بلوچستان ءِ تحصیل اورماڑہ ءِ گورنمنٹ بوائز مڈل اسکول گزی لین سرجم ءَ پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ زانگ بہ بیت کہ 500 ءِ کساس ءَ نودربرانی واستہ بس تہنا دو سادہ موجود انت۔ چہ کلاس روم ءِ کمی ءِ سبب ءَ کدی چک روچ ءِ چیرا نشتگ انت ءُ کدی درچکانی چیرا نشتگ انت ءُ وانگ ءَ انت۔ زانگ بہ بیت کہ ہمے دو کلاس روم کہ ہست انت، ہمے بھی پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ اسکول ءِ استاداں گوں وش نیوز ءَ تران کتگ کہ گورنمنٹ بوائز مڈل اسکول ءَ وانوکیں چک ہمے ہلک ءِ گریبیں چک انت کہ آہاناں قلم ءُ کاپی ءِ ہم گرگ ءِ گنجائش نیست ءُ نئیکہ پہ وتا وردی ءُ دگہ ساز ءُ سامانے گپت کناں۔ درستاں چہ پیسر ما وش نیوز ءِ شکریہ ادا کنیں کہ آئی اسکول ءَ را وادات ءُ اسکول ءِ اڈ ءُ جنجالاں ہائی لائٹ کنگ ءَ۔ ما گورنمنٹ بوائز مڈل اسکول گزی لین ءِ انچارج وتی جو اسکول ءِ لوٹیں، اسکول ءِ توکا مسئلہ ءُ سک باز ایں، بلے درستاں چہ مستریں مسئلہ ٹیچر ءِ کمی ایں۔ اسٹوڈنٹانی تعداد 440 ایں اور ٹیچر صرف ما دو آں۔ اور یک جے وی ٹی اے، یک کہ من ایز اے جے ای ٹی کارایاں۔ نوں دو ٹیچر ءِ گونا یک اسٹوڈنٹانی سنبھالگ منی خیال ءَ باز گرانیں کارے۔ اور دومی مسئلہ کلاس روم ءِ گیں، انوں صورتحال اش ایں کہ دو کلاس جماعت چارم اور جماعت پنجم ایشانا نندگ ءِ واسطہ کمرہ نیست ایں، ایشاں ما کدی دراچی چیرا کدی اسکول ءِ سیاہگا نادینی۔ اور پدا ہمے جو شش کلاس روم جو ما انوں یوز کنگا اوں، ایشانی حالت بھی انتہائی خراب ایں، اے پرشت ءُ پروش ءِ شکاراں۔ منا ترس ایں کہ کجا وہدا یک جانی حادثہ مہ بیتیں۔ اور ایشی ءَ چہ دگہ مسئلہ بجلی اور آف ءِ گاں۔ یعنی مرچی 21می کرنا نہ منی اسکول ءَ بجلی استیں، نہ آف استیں۔ اور گونڈو آف ءِ واسطہ کولر بڈ رہے، کدی اے لوگا رون، کدی آ لوگا رونت۔ من سرکار ءَ چہ ریکویسٹ کنگ لوٹیں، علاقہ ایم پی ءَ، ڈی سی گوادر ءَ چہ، اے اسکول ءِ جو اڑ ءُ جنجال من بیان کتگاں، ایشانی سرا فوراً ایکشن بزوری اور خاص کر جو ہمے کمرہ ڈیمیج آں، ایشانی مرمت ءَ بکن اور جو ٹیچر کمی ایں، ایشاں جلد از جلد دور بکن تاکہ منی اسکول ءِ توکا وانگ ءُ زانگ ءِ نظام اور ڈسپلن بہتر بہ بیتیں۔ گیش آہاں گوں صوبائی سرکار ءَ لوٹ کتگ کہ باہدیں استیں سرکار اے بابت ءَ وتی ہیال ءَ گور بہ کنت ءُ اسکول ءِ اسٹرکچر ءَ دوبر جوڑ بہ کنت ءُ گریبیں نودربرانی واسطہ وظیفہ دیگ ءِ جار ہم بہ جنت۔ وش نیوز، اورماڑہ۔